برخیز که این عمر تو چون باد روان است. بنگر که اجل در پی هر پیر و جوان است. با گریه مصفا بکن آینه دل را، تا کی همه دعوای تو از روی زبان است. پهلو نمیگردیم که وقت چند قدر زود میگذرد و به بیکارچی های اطراف نظر میکنم که بسیار جوان ها عمر وقت خود را چگونه صرفه میکنند. دلم میسوزد. شما از هیچ چیز شده نمیتوانید. انسان که سرپول شد، پولی بسیار که کار کرد بای میشود. انسان بسیار که خواند، ببینید که یک با تقوا و یک عالم و یک چیز میشود. هیچ آهن هنجری تیز نشد. شما همین طور هیچ چیز نمیشوید تا از پس کار نشوید. ببینید که پهلو نمیگردیم وقت چند قدر زود میگذرد که میبینیم که بسیار کارها را انجام ندادیم. یک پادشاه ماهی میخپد، ماهی کلان میخپد. وقتی ماهی را میارد خانه، همسرش که چاک میکند برای خوراک آماده کردن، در داخلش یک سنگ قیمت بهای پیدا میکند، از طلا هم بالاتر. میبرد نزد همون یوولیر، چی میگفتن، همون جایی که زرگر میبیند، میگوید که من در عمرم یکم بار میبینم این گونه. من پولی ندارم که را خریده کنم. برای همون وی رفت نزد زرگرهای شهر رفت. نزد زرگرهای شهر میرود. زرگرهای شهر هم نگاه میکنند، میگن که من زورمون نمیرسد در قیمتی اون زیرو بهت، تو باید نزد پادشاه روی. سنگ رو گرفتن نزد پادشاه میبرد. پادشاه میبیند، میگوید که من با همین قدر درباریانم و دیگر زورم نمیرسد که ارزشی او رو، یعنی پولی رو من بدیم. لیکن حیران میشود. لیکن یک کار کرده میتوانم. گفت چی؟ گفت به تو 6 ساعت وقت میدیم، همین دربار وارد شو، هر چی میخوای گیر اگر بخوای بر عوضش. 6 ساعت روزی میشود. وقتی یکم خانه میدارد پر از تنگه و طلا و باز همین گونه سنگ ها است. دوم خانه میدارد که خوراک های با لذت، همه خوراک ها، تمام نمود خوراک، نفس باگی بخورم کمتر. میخورد از هر ناز و نعمت شکمش پر میشد. سوم خانه میگذرد که نگاه میکند، اونجا همچون یک مغازه میبل هم گویم خطا نمیکنیم، دیوان و بازن چیزهای پور یک چیزهای بنهایت خوب در یکیش دراز میکشد. میگد که ای وقت زیاد از 6 ساعت یا کم دم میگیرم، بعد میخیزم هر چی که فورد میگیرم. خوابش میبرد. در کیفی خوب است که یکی درباریان بیدارش میگنند، ای میگوید مای خواب خیز وقتت بود شد. میخیزد که 6 ساعت گذشته است، وقتت بود شد برو اکنون. میگود لااقل یک تنگه گیرم از همون یک چیز. میگن نه، وقتت بود شد تمام. این برای چی بود؟ زندگی ما هم همین گونه است. یک خواب میرویم، دیگر بخیزیم که دیر شده است، تمام. برای همون وقت به هر چیزی نازک است. دائما میگفتیم وقت طلا است، از طلا بالا است، اما گذشت با طلا و با دیگر چی وقت را خریده نمیتوانیم، تمام. اگر گوید که 1 ساعت وقت داری، 1 ساعت وقت داری، چیکار میکنیم؟ اونقدر با کیفیت دنیا داده شده ایم که تمام چیز از سرمان دور است. فراموش نکنید ما را نفس به هر کجاها میبرد. در برنامه های آینده خواهم فهمانید جنگ نفس
бо дил, бо ақл, байни ақл ва нафс. Инҳо ду командир ҳастанд, инҳо лашкар доранд, барои дил меҷанганд ҳар рӯз. ҳатман як мавзӯи васеъ аст, нақл хоҳем кард. аммо ман медонам суханҳои мо сабук аст, суханҳои мо шояд кӯчагӣ аст. ҳар тавре ки кӯшиш мекунем ки содда карда барои шумо бифаҳмонем, то ба қадри вақт берасед, то саратон дар девор занад ки ба кадом роҳ рафта истодаед, чӣ кор карда истодаед. пешакӣ худро ҳукм кунед. доимо мегуфтем шабҳо як бор хоб кунед ва бубинед ки шаб чӣ кор кардаед. як ҳафтинаетонро анализ кунед, чанд қадар кори хуб кардед, чанд қадар вай. ҳозир ҳаво гарм шуд, мардум дар чӣ фикранд? пеши мо дигар тобистон шуд, вақти овозию кайфу сафову дигар истироҳату. бисёр ба маишат дода нашавед дӯстонам, бисёр ба маишат дода нашавед ки баъд мо намегӯем ки маишат накунед, яъне ки фаҳмидед чиро дар назар дорем. худро эҳтиёт кунед. худоҳафиз то рӯзи дигар. گر در دل تو درد و غم عشق خدا نیست، این سله و تسبیح تو جز بحر ریا نیست. گر اشک زی چشمی تو روان نیست، یقین است که اندر دل سنگین تو یک ذره صفا نیست. برخیز که این عمر تو چون باغ روان است، بنگر که اجل در پی هر پیر و جوان است. با گریه مصفا بکن آیینه دل را، تا کی همه دوای تو از روی زبان است. برخیز که این عمر تو چون با روان است، بنگر که اجل در پی هر پیر و جوان است. با گریه مصفا بکن آیینه دل را، تا کی همه دوای تو از روی زبان است. як чиро фаромӯш накунед, то падару модар ҳаст, шумо дар хона ҳастед. пас аз падару модар бовар кунед, аз саг пастар қадр надоред. аз ман напурсед, аз зиндагӣ бинед. бисёр ҳастанд, падару модар ҳастанд, шуморо ҳота мекунанд. пас аз онҳо дигар касе нози шуморо намебардорад. ва ин хотир миллионҳо тоҷик дар афғонистон аст. миллионҳо тоҷики дигар дар ӯзбекистон аст. миллионҳои дигар дар ҳинду, чину, ин тарафу он тараф. ростӣ ин як мавзӯи васеъ аст, аммо атрофи ин лоиҳае дорем. тоҷикон ба подшоҳ хабари нохуш меорам. мегӯянд ки шоҳам фарзандатон аз олам гузашт. шоҳ бисёр ғамгин мешавад. дар байн чанд рӯз мегузарад, чанд моҳ. бародари подшоҳ бемор буд. рӯзе аз олам мегузарад. вақте хабар медиҳанд ки шоҳам бародартон аз олам гузашт, доду фиғони подшоҳ осмонро мегирад. мардум дар ҳайрат мемонанд. падар, медонӣ чӣ қадр дӯстат медорам. ва бисёр ҳастанд нафароне ки орзу доранд ки ҳамин суханро бигӯям. хоб будам, хобен ки мардам. хоб будам, хоб дидам мардам. бениҳоят хаставу афсурдам. бармегардем давраҳои барсисои обид. барсисои обид яке аз
авлиёҳо буд, дӯстони худо буд, бисёр тақводор буд, шогирдони зиёд дошт, дар ҳамон шаҳр хело машҳур буд. ҳама мешинохт, эҳтиром мекард. эй шам, оҳиста бисӯз ки шаб дароз аст. имрӯз касе маҳрами асрори касе нест. мо таҷриба кардаем, касе ёри касе нест. ҳар марди шутордор увайси қаранӣ нест. ҳар шишаи гулранг ақиқи яманӣ нест. ҳар сангу гиле гавҳари ноёб нагардад. ҳар аҳмаду маҳмуд расули маданӣ нест.